On the same road. So it's a very beautiful view that seems to a tower, and underpass of UAE, Israel. What a view, classic view. The cab is going on, and our friend Azhar is also along with us, Mr. Ejaz Saif Pama, and my friends Jani Mansoor and Shazor. We are all together in a one cab. So now I have to tell you that this is a very much different style here of speaking English at Dubai. اهو هي مسجد آ، هي ڪهڙي مسجد آ؟ نماز پڙهڻ واري. نماز پڙهڻ واري. يار واهه جو جواب ڏئي ڇڏيو، ان کان وڌيڪ ڪهڙو جواب هوندو؟ هاڻي پام سٽي پيا هلون يا؟ هاڻي اسين پام سٽي پيا هلون. بس هڪڙو هڪڙو Rahi, once again this underpass, very beautiful underpass. Just have a view from inside, and the fans are going on, the exhaust fans perhaps they are. So speed must be 50 cycles and men are not allowed to go through it. Yes. What a view, what a view, what a view. Beautiful view. The speed is 50. Hello, hello. 50. 50. Not from 50, above 50. هي به 50 ۾ هلن پيا نه، مٿي ٿا وڃن. هي اهو ڏسو، اهو 50 ۾ ٿو وڃي. هن کي سائين خبر آهن ڪٿي لڳل آهن. ها؟ ڪاميرا معنيٰ. هن کي خبر نه آهي؟ هنن کي خبر آهي، اچڻ وڃڻ وارا ماڻهو آهن. اڇا، هن کي خبر آهي ڪٿي ڪٿي ڪيمرا آهي. اتي وري گهٽ ڪندو هوندو. مون سوير ڏٺو هن پاسي لڳل هجي. محسوس ئي نه ٿئي. چمڪو ٿي وڃي. ها ها. هي سامهون لڳل آهن. Decent. Look at. Look at. ادا توهان سمجهو ٿا دبئي کي گهمڻ لاء گهڻا ڏينهن کپن نظر؟ سائين جيترا ڏينهن هجن گهٽ آهن. اڇا، معنيٰ جيڪڏهن اسان مهينو کن رهون ته معنيٰ مهيني کن ۾ سڄي دبئي نٿا گهمي سگهون؟ نه سائين. اڇا، سال کن لڳي سگهي ٿو. سال کن لڳي سگهي ٿو سائين. سال کن جا پئسا گڏ ڪيون ته پوءِ اچون وري ٻيو. دبئي جي سڀ کان خوبصورت شيءِ توهان کي ڪهڙي لڳي دبئي ۾؟ سائين توهان ٻڌايو نه. مان ٿي ٻڌائيندس، پر توهان ايترو وقت رهيو ته مان توهان کان ٿو پڇان ته توهان کي ڪهڙي شيءِ وڻي؟ اسان کي سائين ماشاءالله ڪم وڻيو، هتي روزي آهي. ها نه، واهه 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 واهه. پر مان ٿو چوان ته دبئي جي سڀ کان وڌيڪ خوبصورت شيءِ جيڪي اها آهي، هتان جو قانون آهي، بلڪل، جنهن ۾ عمل درآمد ٿئي پيو ٿو، سختي سان عمل درآمد ٿئي پيو ٿو. معنيٰ هڪڙو فٽ پاٿ کي به توهان زيبرا ڪراسنگ کان بغير جيڪو آهي سو نٿا پار ڪري سگهو. ان جي ڪري ۽ ٻيو هتي جيڪا آهي سا اظهار جي آزادي ڏاڍي آهي ته ماڻهو ڪو به پنهنجي خيالن جو اظهار ڪري سگهي ٿو. پر پاڪستان اهو ملڪ آهي جتي شايد ڄمڻ کان وٺي مرڻ تائين ماڻهو شايد اظهار ئي نه ڪري سگهي. جيئن توهان جو آهي اظهار نالو ته ائين اظهر، ته مان چوان ٿو مان اتي اظهار نٿو ڪري سگهي. توهان ڇا ٿا سمجهو؟ بلڪل سائين. هي تو ڪمال the شيء. دبئي هونء به دنيا جو مهانگو ترين جيڪو آهي ملڪ آهي، مهانگو ترين دبئي ۾. ته هاڻي مان سمجهان ٿو ته هي پاڻ جنهن ويو ۾ آيا آهيون هي سڄو علائقو جتي تمام گهڻيون کجي جا وڻ تمام گهڻا نظر اچن پيا ٿا. سو ان جي ٽيڪسي ويچاري جي خراب ٿي پئي آهي، شايد وچ روڊ تي بيهي ويو آهي. هاڻي پاڻ مان سمجهان ٿو جن جي ٽيڪسي روڊ تي خراب ٿي وڃي ان لاء به ڏنڊ هوندو ڪو، سمجهو ٿا نه. هاڻي اهو چڪر ڏاڍو معنيٰ هاڻي اسان کي منجهائي ٿو ته آخر ڪيون ڇا. هتي ڏنڊ جو گهڻو معنيٰ رجحان آهي، ماڻهو آخر ڪيترا ڏنڊ ڀريندو. ها ڏنڊ ڀري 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 آخر ماڻهو ٿڪجي پوندو. هي پاڻ وري آيا آهيون معنيٰ ڪنهن سمنڊ تي آهي نه، الجويريا ۾، الجميرا، الجميرا، پام جميرا. اوڪي هاڻي اسان هتي اسٽاپ ڪنداسين ۽ ٿورو ويو وٺنداسين ان جو سمنڊ جو، ان کان پوء بيڪ.